مس محمد حمزہ نورانیہ لیسن 5 پارٹ 2 میں ہم نے جن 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 تک پڑھا. چلے آگے شروع کرتے ہیں. پہلا لفظ کاف الف تو زبر کن کاف دو زیر کن کاف دو پیش کن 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 پاری پڑھنے سے. اگلا لفظ قاف الف تو زبر قن قاف دو زیر قن قاف دو پیش قن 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 خا الف دو زبر خن خا دو زیر خن خا دو پیش خن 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 غین الف دو زبر غن غین دو زیر غن غین دو پیش غن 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 حا الف دو زبر حن حا دو زیر حن حا دو پیش حن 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 عین الف دو زبر عن عین دو زیر عن عین دو پیش عن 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 ہا الف دو زبر ہن ہا دو زیر ہن ہا دو پیش ہن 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 حمزہ دو زبر ان حمزہ دو زیر ان حمزہ دو پیش ان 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 ان